ہمارا ایک صوبہ جو ہے، اس کے کئی اضلاع جو ہیں، اس وقت دہشت گردی کی جو ہے، کا ٹارگٹ بنے ہوئے ہیں۔ بلوچستان ٹارگٹ بنا ہوا ہے۔ یہ سارے، چاہے وہ ٹی ٹی پی ہے یا بی ایل اے ہے، یہ سارے کے سارے جو ہے، یہ ہندو کے ایجنٹ ہیں۔ میں ہندو لفظ میں نے غلط استعمال کیا، بھارت کے ایجنٹ۔ یہ ان کی جنگ لڑ رہے ہیں ہماری سرزمین کے اوپر، اور کوئی شخص جو ہے، کوئی شخص جو ہے، ایک رتی بھر بھی ان کے ساتھ جو ہے، کوئی ہمدردی رکھتا ہے تو وہ پاکستانی نہیں ہے۔ وزیر دفاع خواجہ آصف ءَ گوشتگ، اے وہد ءَ اگاں مسلم دنیا یک مشت نہ بیت گڑا درستاں تاوان بیت۔ قومی اسمبلی ءَ چہ تران کنان ءَ وزیر دفاع ءَ گوشتگ کہ اسرائیل فلسطین ءِ سرا ظلم زوراکی کنگ ءَ، اسرائیل فلسطین ءِ ہلاس کنگ ءَ ہواریں، اسرائیل ءِ دست فلسطینیانی ہون ءَ چہ مین انت۔ خواجہ آصف ءَ گوشتگ، ایران مئے ہمساہگ برادر ملکے، مئے ایران ءَ گوں کرنی سیادی انت۔ ایرانی حکام ءَ جار جتگ کہ آ میزائل ارش ءَ برجاہ داری، دیمترا آ اسرائیل ءِ سرا 2000 میزائل فائر کنت۔ زانگ بہ بیت، ایران ءُ اسرائیل ءِ نیام ءَ جنگ برجاہ انت۔ اے وہد ءَ ایران ءَ اسرائیل ءِ سرا نوکیں میزائل ارش کتگ، چرشی ءِ سبب ءَ 10 مردم ٹپی بوتگ۔ اسرائیلی رسانکدر ءِ ردا تل ابیب ءِ شفیلہ ءِ دمگ ءَ ایرانی میزائل ارش ءَ مزنیں کچ ءَ تباہی بوتگ۔ سر وزیر سندھ مراد علی شاہ ءَ گوشتگ کہ آیوکیں مالی سال 2025-26 ءِ بجٹ ءِ حجم 3450 ارب کلدار انت۔ آیوکیں مالی سال ریکارڈ 1460 اسکیم سرجم کنگ ءَ روگ ءَ انت۔ گوستگیں سال ءَ 603 اسکیم بندات کنگ بیتگ۔ کراچی ءَ پوسٹ بجٹ پریس کانفرنس ءَ چہ تران کنان ءَ سر وزیر مراد علی شاہ ءَ گوشتگ، 1000 ارب کلدار ترقیاتی بجٹ جوڑ کتگ۔ اگاں بنجاہ ءَ گیش زر دات گڑا اے اعداد و شمار ءَ ہم گیشی بیت۔ بنجاہ ءَ گوستگیں سال ءَ مسلسل آمدن ءِ بدلی کم کتگ۔ صوبائی ترقیاتی بجٹ ءِ کلی بجٹ 1018 ارب کلدار انت۔ جیکب آباد تحصیل ٹلہ غیرت ءِ نام ءِ سرا وسرک ءَ وتی نشار کشتگ۔ ملزم ہما موہ ءَ تچگ ءَ سوبمند بیتگ۔ پولیس ءِ ردا تھانہ میر پور بڑرو ءِ دمگ گوٹھ پولانی بنگلانی ءَ ملزم بابن بنگلانی ءَ سیاہکاری ءِ بہتام ءَ تیرگواری کنان ءَ وتی نشار کشتگ۔ ویل ءِ ہال رسگ ءِ سرا پولیس ویل ءِ جاہ ءَ سر بوتگ، لاش ہژدری کاروائی ءِ واستہ ہسپتال ءَ سر کتگ۔ باجوڑ ءَ مزن وزیر ءِ معاون ہاس ءُ قومی اسمبلی ءِ باسک مبارک زیب خان ءِ لوگ ءِ سرا راکٹ ارش کنگ بوتگ۔ ڈی پی او ءِ ردا ارش ءَ جانی تاوان نہ بیتگ، جبکہ لوگ ءِ مین گیٹ ءَ کمیں تاوان رستگ۔ پولیس ءَ ویل ءِ گیشیں پٹ ءُ پول بنا کتگ۔ زانگ بہ بیت، روکیں سال فروری ءَ این اے 8 باجوڑ ءَ چہ منتخب بیوکیں رکن قومی اسمبلی مبارک زیب ءَ مزن وزیر شہباز شریف ءِ معاون ہاس مقرر کنگ بوتگ۔ پاکستان ءَ اسرائیل ءِ گیش بیوکیں زوراکی ءُ غزہ ءُ مغربی کنارہ ءِ جاورحالانی ہراب بیگ ءِ سرا دلپدردی درشان کتگ۔ وزارت دری کارانی ربالکار ءِ ردا نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار ءِ سروکی ءَ دیوان ءَ اسرائیل ءِ انسانی حقوق ءِ ہلاف ورزیانی آسرا غزہ ءُ مغربی کنارہ ءِ انسانی جاورحالانی ہراب بوگ ءِ سرا سک باز بژن درشان کتگ۔ ایرانی ارش ءَ اسرائیلی فوجی ہیڈ کوارٹر کریہ ءِ ماڑی نشانگ جوڑ کنگ بیتگ۔ ایرانی ارش ءَ تل ابیب ءَ واقع اسرائیلی فوجی ہیڈ کوارٹر ہم نشانگ جوڑ کنگ بیتگ۔ ایران ءَ اسرائیل ءِ سرا پسئی ارش ءَ 200 ءَ چہ گیش میزائل ارش کتگ۔ ارش ءَ چہ بازیں ماڑی تباہ بیتگ ءُ جبکہ چار اسرائیلی بیران ءُ 60 ءَ چہ گیش ٹپی بیتگ۔ اقوام متحدہ ءِ پاکستان ءِ مستقل مندوب عاصم افتخار ءَ گوشتگ کہ ایران ءَ اقوام متحدہ ءِ چارٹر ءِ ردا وتی دفاع ءِ حق ہست انت۔ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءَ ایران ءِ سرا بیوکیں ارش ءِ درگت ءَ دیوان ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ پاکستان ایران ءِ سرا اسرائیلی درقانونی ارش ءَ ترندیں لبزاں ایر جنت ءُ گوشتگ کہ اسرائیلی ارش ایران ءِ وتواکی ءُ دمگی سالمیت ءِ خلاف ورزی یے۔ پاکستان ءَ اسرائیل ءِ ارش ءِ سرا ایرانی حکومت ءُ مہلوک ءَ چہ سرجم ءَ یکجہتی درشان کتگ۔ وزیر خارجہ اسحاق ڈار ءَ ایرانی وزیر خارجہ عباس عراقچی ءَ گوں ٹیلی فونک رابطہ کتگ۔ دفتر خارجہ ءِ ردا اسحاق ڈار ءَ ایران ءِ سرا اسرائیلی جارحیت ترندیں لبزاں ایر جتگ ءُ اقوام متحدہ ءِ چارٹر ءُ میان استمانی قوانین ءِ ہلاپ ورزی ءِ سرا تشویش درشان کتگ۔ کراچی ءِ جتائیں دمگاں زمین چنڈ مارگ بیتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا جتائیں دمگاں زمین چنڈ مارگ بیتگ۔ زمین چنڈ ءِ ترندی 3.2 ریکارڈ بیتگ، جبکہ جہلانکی 38 کلومیٹر بیتگ۔ زمین چنڈ ءِ سبب ءَ ہچ وڑیں جانی ءُ مالی تاوان نہ بیتگ۔